السلام عليكم. اليوم ان شاء الله نديرو ليكزارسيس نيميرو 3. دونك اوسيلاتور هارمونيك كوبلي. دونك الا خديتو لانونسي دونك عندنا دو اوسيلاتور لينيير كوبلي، يعني كان واحد الانتراكسيون بيناتهم. Question numéro 1. Écrire l'hamiltonien H du système formé par les deux oscillateurs. Donc 1. Donc l'hamiltonien غيكونوا فيه les hamiltoniens ديالهم بجوج. Donc P x1 sur 2m plus potentiel ديالو plus l'hamiltonien ديال الثاني plus potentiel ديالو sur 2m omega plus l'interaction اللي بيناتهم. دونك هذا هو l'hamiltonien. دونك هنا لوبجيكتيف هو عاوتاني نحلو نديرو لا ريزوليسيون ديال ليكواسيون او فالور بروبر. مثلا هنا اش نسميو هادي تكون عندها مثلا ان ان و ان دو، هادي الوساطر الاول ديال الوساطر الثاني تيغالا ان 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 دو في ان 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 دو. داكوغ. دونك هنايا المشكل فين كاين؟ ملي غادي نكتبو ليكواسيون دو شرودينغر، هنا هذا ميمكنليناش اننا يعني ننظم على شكل في الاخر نكتبوهم على شكل يعني دو اوسيلاتور انديبوندون. دابا هما هنا راه كوبلي، ولكن خصنا شي طريقه باش نردوهم انديبوندون. وديك الساعه راه كل اوسيلاتور كنعرفوا ليه الفيكتور بروبر ديالو و لينيرجي ديالو. دونك هنا نشوفوا كيفاش غنديروا لها في لا كيسيون نيميرو 2. Donc, deuxième question. Donc, la résolution 2a montre que la nouvelle équation est celle de deux oscillateurs linéaires indépendants. Donc, on a couplé. Donc, on a un dôme indépendant. On va l'opérateur JDED. Donc, U ou V. Ou PU ou PV. D'accord? Donc, on va نستعملهم هنا l'hamiltonien ممكن نكتبوه على هذا الشكل. دونك هنا هادو نجمعوهم. دونك هنا كانت او كاري جو بونس نسيتها. دونك ممكن نكتبو على هذا الشكل 1 sur 2 m px1 au carré plus px2 au carré plus 1 sur 2 m w au carré x1 au carré plus x2 au carré plus k x1 x2. Donc حنا بغينا نحولو px1 px2 ب pu و pv، x1 و x2 بغينا نحولوهم u و v. دونك اول حاجه بغينا نصايبو px1 plus px2. دونك هما عطاونا هنا px1 égal 1 sur racine 2 و px2 1 sur 2 pu. دونك الا صايبناها دونك px1 au carré plus px2 au carré. دونك الا درنا لها او كاري ودرنا لهم لا سوم، دونك غادي نلقاو PU au carré plus PV au carré. لا ميم شوز بالنسبة ل x1 au carré plus x2 au carré. علاش كنديرو هكا؟ باش نعوضو هنا x1 au carré plus x2 au carré. دونك حتى هي لا ميم شوز غادي نلقاو U au carré plus V au carré. واخر حاجه بينا x1 fois x2. دونك x1 fois x2 غادي نلقاو 1 sur 2 u au carré moins v au carré. دونك ملي غادي نجيو نعوضوها هنا، دونك l'hamiltonien غيولي ليا. دونك هاهي غادي نعوض هنا ونكتبها على نيت. دونك 1 sur 2m pu au carré plus pv au carré plus 1 sur 2m oméga au carré u au carré plus v au carré plus 1 sur 2 u au carré moins v au carré. دونك إلا بغينا نكتبو هادشي
نديرو لي بي يو و لي يو بوحدهم و لي بي في و لي في بوحدهم. دونك 1 sur 2 m ولا نكتب هنا بي يو au carré plus donc 1 sur 2 m oméga au carré u au carré plus je pense هنا كانت k donc plus k sur 2 u au carré plus PV au carré sur 2m plus 1 sur 2 m oméga au carré v au carré moins k sur 2 v au carré. دونك حنا قال لك بين انهم ممكن هاد الاش تكتب على شكل لاميلتونيان تكتب على شكل لاميلتونيان ديال ديال لوزيسيلاتور انديبوندونت. دونك عارفين لوسيلاتور كتكون عنده هادي بلس 1 sur 2 ام وكيخصو يكون عنده بويسكو هنا الفاريابل ديالو هو اي. دونك خص الثاني حاجه تكون هي بلساسيون. دونك ممكن هنا هاد كا اي ندخلوها هنا دونك تولي لنا بلس كا سور ام اي او كاري. لا ميم شوز بالنسبه للاخرى PV au carré sur 2m plus 1 sur 2 m oméga au carré moins k sur m v au carré. دونك هاد h ممكن تكتب على هاد الشكل. دونك عندنا h i plus h v avec HU هو PU au carré plus sur PU au carré sur 2m plus 1 sur 2 m WU au carré U au carré avec WU au carré هي oméga au carré donc un plus ماشي moins plus k sur m. و لا ميم شوز بالنسبة ل HV. HV هي PV au carré sur 2m plus 1 sur 2 m oméga v au carré v au carré avec oméga v au carré هي oméga au carré moins k sur m. دونك لا ميثونيان في الأول يعني الاولاني اللي استعملنا لي زوبيراتور جداد كتبنا على شكل دو هاملتونيان دان اوسيلاتور هارمونيك. الاختلاف البسيط هو انهم عندهم دابا دي بولساسيون ديفيرونت. Pour deuxièmement B, on dit déduire les énergies E du système et écrire la fonction donc du système. Donc لدينا لو سيستيم لاميلتونيان ديالو. دونك خصنا نحلو لو سيستيم H مثلا اف ان. هنا في الاول درنا ان ان دو حيت كانوا عندنا لوسيلاتور سمينا ان دو. دابا بما ان سميناهم يو في دونك مثلا ان يو ان في تيغالا ان يو ان في اف ان يو ان في. دونك حنا دابا نديرو لا ريزولوسيون هادي. دونك بما اننا اش عبارة عن دو هاملتونيان ديال لوسيلاتور هارمونيك. دونك نديرو لكل وحدة ديالها. دونك بالنسبة لهادي اش يو في ان يو ان يو اف ان يو دونك اوسيلاتور هارمونيك. دونك السوليسيون ديالو عندو لينيرجي ان يو غتكون NU plus 1 sur 2 H bar oméga U. Le vecteur propre F les NU. Donc هذه راه كاينه في الكور 1 sur racine NU A plus à la puissance NU F les 0. نافي لي NU égale à 0 باش ما نتخلطوش معاه من بعد. و لا فونكسيون دوند F de NU. Donc il y a des démonstrateurs harmoniques.
Cn exponentiellement alpha U au carré sur 2 HNU racine alpha U. ولا même chose بالنسبة ل HV. d'accord donc نفس الحاجة. دونك حنا بينا دابا ديال هادي كامل اللي هو عبارة عن جوج ديال لي زوسيلاتور. دونك بالنسبة لو فيكتور بروبر في NU NV راه هو البرودوي تونسوريال ديال لي فيكتور بروبر ديال لي دو زوسيلاتور. دونك FNU برودوي تونسوريال ديال FNV. دونك اللي هي 1 sur racine NU factoriel. Donc on a racine factoriel 1 sur racine NU, donc AU, donc AU plus la puissance NU fois Tania, donc 1 sur racine NV factoriel AV plus la puissance NV fois FNU est égal à 0, produit tensoriel, phi NV est égal à 0. وبالنسبة لي زينيرجي on voit la somme, donc NU plus 1 sur 1 2 H bar oméga U plus NV plus 1 sur 2 H bar oméga V. Donc, et pour la fonction d'onde à l'état fondamental, d'accord, donc à l'état fondamental, donc ممكن نسميوها donc هذه ديال l'oscillateur الأول. donc la fonction d'onde à l'état fondamental ممكن نسميوها F 0 0 ديال UV. donc غتكون هي UV que UV F 0 0. دونك هنا هاد 0 0 هي الحقيقة NU 0 و NV 0. دونك هادو اللي كانوا هنا ولا هادو يعني هادو. داكوغ دونك هنا نسيت ما كتبت لكمش هادو. دونك F N U تيكال à 0 لي U. دونك راه هي ديك اللي جبنا في الأول. دونك هي تكون هي ألفا U sur P كنا درناها في l'exercice numéro 1 sur 4 donc كاين هنا exponentielle moins alpha U au carré sur 2. donc alpha U هنايا alpha. donc هادي donc هنا 0 0. donc هي donc ديال الأول donc اللي هي alpha U sur P 1 plus 4 1 sur 4 وديال الثانية alpha V sur P 1 sur 4 exponentiellement alpha U au carré sur 2 exponentiellement alpha V au carré sur 2. donc هادشي هو اللي كاين على لي زينيرجي و le vecteur propre ou la fonction d'onde. Pour la question C, l'observable H forme-t-il échoque dans l'espace des états du système total? Je sais bien votre réponse. Donc, nous avons les énergies NU, NV, les moment NU plus 1 sur 2 H bar oméga plus NV plus 1 sur 2 H bar oméga. D'accord? Oméga U ou oméga V. Donc, et باش ما درنا NU حيت هنا NU sont des entiers naturels positifs. donc NU راه égal à 0 1 2 tata NV 0 1 2 وغادي. donc باش ما عوضنا NU و V ما عمرنا غنلقاو نفس الانرجي. علاش؟ حيت اوميغا U différente de oméga V. D'accord? donc quel que soit NU NV ولا ممكن نكتب puisque
oméga U différent de oméga V, quel que soit NU ou N, quel que soit NU, NV, E, NU ou NV sont simples. يعني ما عمري نلقى نفس الحاجه غتعاود ليا شي مره مثلا درت هنا 1 0 ومن بعد مثلا درت هنا 2 0 وعوضت هنا ما عمري غنلقى بحال دونك سون سامبل دونك ils sont non dégénérés. وحنا كنعرفوا انه الا كان لي زينيرجي نون ديجينيري دونك راه l'observable H il forme un écoque. Donc H forme un écoque